آیانی دیما ما متریں۔ و نبیانی راہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ۔ تمام راہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ۔ ہمے راہ زورگ لوٹی۔ تمام بنی نوع انسان راہ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ و اللہ اے کلام کہ مرچی امت دستان۔ قل انما اعظکم بواحدہ۔ اشان گو من شمارا یک پنتے کن، یک دزبندی منی گوش بدار۔ تقوموا للہ، کہ پر خدا بوشت۔ و اللہ حکمانی زورگ و قبول کنگ واسطہ چڑک ببے، تیار ببے۔ ہر حالت تہا کہ ہستے، ایوک و رمب و وتی تمامیں پاٹ و فکر مردماں مچ کنے، چہ اے وقتا وتی ہمراہاں، ثم تتفکروا، پدا من تو فکر بکنے کہ آخر اے ہبراں کہ اے واجکار کن، اشانی نقص چیے، اشانی عیب چیے، اشانی فائدہ چیے؟ یعنی یک چیزے کہ انسان دیما کیت، اگر آ انسان پہ عقل و ہوشا برابرے، آ گڑا اے دوئیں کش و پہنادان چاری کہ من اے کارا کنگا اوں، اشی نفع چیے؟ من اے کارا کناں، اشی نقص چیے؟ شما من چو بکن، ثم تتفکروا ما بصاحبکم من جنہ۔ گڑا شما گندے کہ اے واجکار ءَ را ہچ پیمیں سحرے و جنے و جاتوے و اثرے و چین چیزے نیست۔ اللہ۔ ہاں، چے ہستیں گڑا؟ ان هو الا نذیر لکم۔ اے بس ہست انت پہ شما یک سر ظاہریں، حق گو بے باکیں و خیر واہیں ڈاہ دیوکے چہ اللہ عذاب۔ چہ چیا؟ چہ اللہ عذاب۔ بین یدی عذاب شدید۔ کہ شما اے انکار دیم پہ دیما یک تباہ کنوکیں عذاب اوشتاتا۔ اے شمارا چہ ہما عذاب ڈاہ دیگا۔ کہ شما مرچی اگر انکار کنے، گڑا ایشی بزانت کہ اے انکار عاقبت و انجام چی بی۔ فکر کنے نتیجہ شما دیما ہمیں کیت۔ آ گوشن کہ تو اگر گوشن، وہ گندگا کور نہ، تو کدی چہ آیاں مالے لوٹتا، تو کدی چہ آیاں محنتے و جہدے و جفائے لوٹتا۔ بلے خیر، بگوشش، ما سألتکم من اجر فهو لکم، اگر من چہ شما مالے و دولتے و حقے و حسابے لوٹتا پری قاصدی و پیغمبری کہ چہ اللہ گورا من پہ شما ثابت کنگا، اشی اگر من چہ شما اجر و مزے لوٹتا فهو لکم، آ شمیگے۔ بزورتی، منا ہچ مدے۔ حالانکہ انچیں چیزے اللہ رسول نہ لوٹ۔ یک کسے کہ اللہ ذات گناہی گون ہیں، ای تنگی و آسودگی تمام انانی ذمہ وار ہیں۔ اللہ رسول علم و یقین گون پیدا گئے۔ تو انا بگو گڑا آ چیز شمے ہوتی ہے۔ ان اجری الا علی اللہ۔ منی اجر و مز و منی حق و منی حقوق اللہ ذمہ آیا۔ شما چی دئی منا؟ شما وت محتاج۔ منی اجر ہما ذات دستا انت کہ کل جہان واہندے و گندت شما ہم۔ اللہ وتی رسول اجر دن، چی اجری دن؟ چی اجری دن؟ دنیا تہا ختم نبوت اجر۔ دنیا تہا اجرے کہ اللہ رسول رسا صحابہ کرامانی لشکریں۔ ابوبکر صدیق و خلفائے راشدین و حضرات مہاجرین و انصار۔ ہنچیں امتی اللہ عنایت فرمائنتا کہ ہمیں امت اللہ کلام سینگا داری تا قیامت۔ اللہ کلام چہ اے امت در نئے۔ بیت کم و گیش، بیت جہل و برز، بلے 1400 سالا و رند ہم در کے یک کسانوکیں رمبے، کسانوکیں گروہے۔ دنیا یا لرزینی، دنیا یا جوکینی، عالمی طاغوتانی سنٹ و بونزاں خاک آلود کن۔ کلام برکت۔ اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم را عطیہ انت چہ اللہ طرف۔ کہ اے رسالت آئی پیغمبری ءِ حفاظت ءِ واسطہ مرچی ہم مروکانی تعداد کم نہ ایں۔ سبحان اللہ۔